ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاۃ والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ اجمعین، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ فی محاضرہ سابقہ نحن کملنا فی تصمیم منطقی محاضرہ رابع mean terms, sum of products۔ نحن کملنا مکمل ڈالا mean terms حدود حواصل ضرب sum of mean terms نحن کملنا ما mean terms كيف نحن نحصل هذا لو هذا هنا في mean terms صفر لو هذا صفر هذا واحد، لو هذا صفر هذا بار A بار B بار C بار، شوف هنا لو هذا واحد هذا بدون عكس، لو هذا صفر معكوس، هذا قاعدة هنا في mean terms۔ بعدين نشوف هذا للمتغيرين x y، لو هذا 3 مدخل A B C ثم هذا نتيجة، فنحن نشوفها في mean terms ما قيمة للواحد فقط اور لقيمة y واحد فقط، لأنه لن نرى هنا صفر ما قيمة لصفر x و y، بس بعدين نشوفها هنا هذا m صفر m واحد m 3 اور m 7 لمن y متغير y، لمتغير x، لمتغير y نشوفها m صفر m واحد m 2 m 4 m 5، ونحن نكتب هذا في هذا الصيغة summation m صفر واحد 3 7 summation m لقيمة متغير y صفر واحد 2 4 5۔ وبعدين نشوف هذا الدائرة، دائرة إلكترونية نشوفها للمتغير x للمتغير y، اور بعدين نشوفها هنا لو 3 متغيرات ثم متغير ناقص نحن نزيد كيف بالهذا c plus c بار معكوس، هذا ناقص هنا في c، هنا c ناقص هنا a ناقص، فنحن نزيد a أو a بار، a أو a بار يساوي واحد، تو لو نحن نضرب بالواحد تو ما فيش أي فرق في النتيجة، كيف هذا a زائد a بار واحد، شوفوا هنا هذا متغير مع عكس، هذا قاعدة، هذا ما فيش بدون قاعدة سوف نكتب أي شيء۔ سوا هنا c اور c بار، تو a اور a بار يساوي واحد، تو c اور c بار يساوي واحد، هذا نشوفه هنا۔ هذا مراجعة تم، الآن نشوفها max terms حدود حواصل جمع max terms۔ الحد الأكبر هو عبارة عن حد تظهر في جميع متغيرات دخل مربوطة مع بعضها بعض بعمليات أو، ما هنا عمليات أو، ما فيش هنا واو، اور وقد يظهر متغير معين في الحد الأكبر معكوسا أو بدون عكس، هنا موجود هذا معكوس ولا بدون معكوس، لیکن هنا ما فيش للواحد A B C، هنا نشوفها في mean terms نشوفها للصفر، هنا نشوفها للواحد، هنا هذا عمليات أو، هناك عمليات و and، هنا هذا أو جمع۔ يوجد عدد من حدود كبرى يساوي عدد احتمالات دخل أي عدد أستر جدول ثواب، بحيث يكون هناك حد أكبر مقابل كل سطر من أستر جدول الثواب لإيجاد
الحد أكبر مقابل لسطر معين من أسطر جدول الصواب. ننظر إلى قيم متغيرات دخل في ذلك السطر. وإذا كانت قيمة متغير هي صفر يظهر ذلك متغير في الحد أكبر بدون نقص. شوف في مين ترمز لو هذا صفر تو معكوسا، هنا لو هذا صفر بدون نقص، هذا عكس هذا. أما إذا كانت قيمة متغير هي واحد يظهر ذلك متغير في الحد أكبر معكوسا. تو هناك في مين ترمز لو هذا صفر هذا معكوسا، لو هذا صفر هذا هناك بدون معكوسا، ولو هنا واحد هذا معكوسا. هناك لو هذا صفر في مين ترمز لو هذا صفر هذا معكوسا، هنا لو هذا واحد ABC لو هذا قيمة واحد هنا معكوس. هذا فرق كبير. هذا كما هو موضع في الجدول التالي الذي يوضح جميع حدود كبرى ثلاثة متغيرات ABC. شوف هذا صفر بدون معكوس، هناك لو هذا في مين ترمز لو هذا صفر هذا معكوس. هنا A صفر B صفر C صفر، تو ماكس ترم هذا A بدون معكوس، B بدون معكوس، C بدون معكوس. هنا كله عمليات أو ما فيش هنا واو، ما فيش هنا ضرب، هنا جمع. هذا A صفر B صفر C هذا واحد، تو A أو B أو C بار C معكوس. شوف هذا سوا هنا A واحد B واحد C واحد، تو A بار A معكوسا B معكوسا C معكوسا، اور عمليات واو أو هذا عمليات جمع عمليات أو هنا. بعدين نشوف هذا للمتغير XY. لو هذا متغير XY تو ما هنا نشوفها هنا لمن نشوفها هنا لصفر، ما فيش للواحد، نشوفها هنا لصفر. X قيمة هنا صفر، هذا تو هذا هنا صفر واحد صفر صفر واحد صفر، تو هنا صفر بدون معكوس، تو A بدون معكوس واحد هذا بار، B معكوس C بدون معكوس. هذا صفر يعني هذا M صفر M واحد M اثنين M ثلاثة M أربعة M أربعة خمسة ستة. الآن نشوفها أربعة خمسة ستة. هذا A هذا واحد صفر صفر، تو A هذا معكوسا، A هذا معكوسا، और B और C بدون معكوس، B और C بدون معكوس مع عمليات أو. شوف هذا كم سهل. بعدين نشوفها هنا A هذا واحد B صفر C واحد، نشوفها هنا A معكوس، لو هذا واحد هنا معكوس، لو هذا صفر بدون معكوس، B بدون معكوس، C واحد هنا C معكوس، كله عمليات أو. और بعدين هنا نشوفها كم هذا M صفر M واحد M اثنين M اثنين M ثلاثة ناقص M أربعة M اثنين M أربعة M خمسة الآن في M ستة، M ستة هنا هذا واحد A واحد B واحد C صفر. تو كيف A بار B بار C بار C بدون بار C غير معكوس، और عمليات هذا كله أو كله بين هذا و. شوفوا هنا and هنا بين قوسين and. الآن نشوفها للقيمة y، نشوفها للقيمة y هنا، فنفس القصة حتى هنا نشوفها للقيمة صفر في ماكس ترم نشوفها لصفر. تو كم هنا واحد اثنين ثلاثة، أما هذا تسلسل صفر واحد اثنين ثلاثة، هذا ثلاثة هذا ثلاثة أربعة خمسة ناقص ستة سبعة، ثلاثة ستة سبعة نشوفها له. هذا صفر هذا واحد واحد، تو صفر يعني هذا بدون معكوس، और واحد वाहिद माने معكوس، तो B C معكوسا A بدون معكوس عمليات أو. بعدين هذا ستة سبعة، तो A और B واحد वाहिद، A और B معكوسا और C بدون معكوس عمليات أو كله. بعدين هذا سبعة M سبعة واحد واحد واحد، هذا A معكوسا B معكوسا C معكوسا عمليات كله أو كله عمليات أو كله عمليات أو. بين قوسين هذا واو and بين قوسين هذا واو and.
واحد فرق هنا في مين ترم وماكس ترم. الفرق الثاني هنا ام كبير سوف نكتب لتسلسل ام كبير، مفيش ام صغير. في هناك نحن نكتب ام صغير في مين ترمز. شوفوا هنا هذا مكتوب. تو ما هنا قيمة هذا للإكس، هذا صفر هذا صفر هذا صفر هذا صفر. تو ما هذا قيمة، هذا ام صفر مفيش، ام واحد مفيش، ام 2 ام 2 ام 4 ام 5 ام 6 ام 2 ام 4 ام 5 ام 6. على الواي ما هذا مفيش ام صفر مفيش ام واحد مفيش ام 2 ام 3 ام 3 ام 6 ام 7 ام 3 ام 6 ام 7. كلهم عمليات واو بينه، كلهم عمليات واو اند ما فيش هذا او هذا داخل. تو هنا نكتب سميشن، لا هنا سوف نكتب باي. تو باي ام 2 4 5 6. شوفوا هنا 2 4 5 6 ام 2 ام 4 ام 5 ام 6. هذا M2 M4 M5 M6. summation M هنا 367 367. شوفها قيمة باي 367 M3 صفر M6 صفر M7 صفر. هذا هنا هذا قيمة هنا، هذا نتيجة. تو سوف نكتب كامل زي هذا، سوف نكتب زي هذا الطريقة. أنا هذا في امتحان للإكس على الواي لوتا. الواي نهداي لوتا زي هذا يعني في امتحان. بعدين هذا الدائرة، دائرة هذا أنتم تعلم هذا سهل. هذا A B C هذا معكوسا، لو هذا معكوسا ما فيش معكوسا شوفوا أنتم هذا كله هذا أو ليش كله هذا और هذا النهاية هذا في and، نهاية هذا في and. شوفوا هنا أول هذا A plus B بار C للمتغير X، المتغير X A بدون معكوس، A غير معكوسا، B معكوسا، C معكوس، C غير معكوسا، فقط B معكوسا. شوف هنا أول A هذا غير معكوس، B هذا معكوسا. شوف هذا B هذا B هذا معكوسا، C هذا هنا من غير معكوس، C هذا غير معكوس، B هذا معكوس اور A هذا غير معكوس. تو A B بار اور C هذا أو تاني A بار B اور C A معكوسا هذا، B اور C غير معكوسا. هنا شوفوا A هذا معكوسا، A معكوسا A بار، ولكن B هذا شوفوا غير معكوس، B هذا غير معكوس اور C هذا غير معكوس. هذا أو A معكوسا B اور C غير معكوسا. شوفوا هنا A معكوسا B اور C غير معكوسا. سوا هنا A معكوسا C معكوسا B غير معكوس، B هذا غير معكوس، B غير معكوس. شوفوا فوق B غير معكوس، لكن A معكوسا اور C هذا معكوسا. كله هذا أو كله أو. شوفوا هذا آخر A معكوس B معكوس C غير معكوس. A هذا معكوس B معكوس C غير معكوس. شوفوا هنا A هذا معكوسا، A هذا معكوسا، B هذا معكوسا اور C هذا غير معكوس. شوفوا A معكوسا
بي معكوسا السي هذا غير معكوس. كل ما بوابة and هذا للمتغير x نفس هذا للمتغير y. أنتم جرب هذا y. الآن نشوف هذا صورة ضرب حدود الكبرى. x يساوي ab plus a bar c a معكوس c. كيف نحل هذا؟ قانون أول قانون توزيع. قانون توزيع هذا ab بعدين هذا a بار هذا اضرب بالكل عنصر واحد بالواحد ab أو a بار بعدين ab هنا أو c ab أو c إن شاء الله ما فيش مشكلة. هذا قانون توزيع. أفتح هذا ab أو a بار a معكوسا اور ab مرة ثانية c ab أو c. الآن نشوفها هنا. الآن نشوفها هنا داخل. هذا A هذا A معكوسا A اور A معكوسا هذا كل عنصر مع هذا جزء مع هذا جزء اضرب A اور A معكوسا B اور A معكوسا B اور A معكوسا سوا هنا A اور C B اور C B أو C. نحن نعلم A أو A معكوسا هذا واحد. كيف؟ A أو A معكوسا هذا واحد. نحن نخلي هذا. نحن A أو A معكوسا نحن نخلي. فالآن هذا B أو A معكوسا. B أو A معكوسا. أولا نحن نكتب A معكوسا بعدين هذا B في ترتيب نحن سوف نكتب. أول A معكوسا بعدين هذا B. هذا كامل هذا واحد. تو اضرب بالواحد ما في شيء فائدة نتيجة نفسه هذا خلي هذا A معكوسا أو B. أول أكتب A معكوسا بعدين B هذا في ترتيب. لو نحن نكتب B أو A معكوسا ما في شيء خسارة ما في شيء خطأ. بعدين A أو C بعدين هذا B أو C. شوف هذا كيف هذا نتيجة. إن شاء الله ستفهمون. الآن نحن نشوفها هنا A معكوس بلس B. هنا هذا ما عنصر ناقص لازم كله هذا متغير ثلاثة. هنا C هذا ناقص يفترض ثلاثة مدخل ABC في هذا جزء A معكوسا أو B. تو ما عنصر هنا ناقص C. تو نحن هنا سوف نكتب A معكوسا بلس B بلس C ضرب C معكوسا. ليش هنا C ضرب C معكوسا؟ هنا نحن لن نكتب C أو C معكوسا زي هذا. هنا نحن لن نكتب هذا. هنا سوف نكتب زي هذا. ليش؟ هذا برودكت هذا ما فيش سم هذا ما فيش جمع هذا ضرب هذا ماكس ترم. في ماكس ترم سوف نكتب زي هذا كله هذا سوف نكتب زي هذا صفر هذا واحد. تو في جمع في مين ترم سوف نستعمل هذا اور في ضرب سوف نستعمل هذا مع جمع مع أو بعدين أفتح هذا. تو هذا A معكوسا بلس B بلس C. شوف هذا A معكوسا بلس B بلس C. أشوفها هنا الآن C معكوسا مازال A معكوسا بلس B بلس C معكوسا. كل الآن مع ثلاثة متغيرات سوا هنا. أنتم جربوا هذا A أو C ما هنا ناقص B. A أو C بلس B معكوسا
بي ضرب بي and بي واو بي معكوسا. الآن واحد عنصر هذا وبقي عناصر هذا A plus C وبعدين هذا B. تو B أكتب في بين في ترتيب. لو نحن نكتب A أو C أو B ما فيش خطأ، لكن في ترتيب نحن سوف نكتب ما فيش خطأ يوم منطقي، لكن سوف نكتب في ترتيب A أو B plus C. الآن هذا B معكوسا مازال وهذا مازال A أو B معكوسا أو C في ترتيب سوف نكتب. ثالث B أو C تو ما هنا ناقص، هنا ناقص A. تو B أو C أو A معكوسا. هنا A معكوسا هذا نسيه في مكاتب، أنا كتبته هنا A معكوسا، يضغط هنا هو سوف يفتح هذا A معكوسا. أنا كتبته هنا كوما، هذا A معكوسا هنا هو نسيه هنا. ما أنتم لن تنسوا في امتحان في معلومات. تو هذا B plus C A اور A معكوسا. تو الآن مرة مع أول مرة ثاني مع ثاني. تو B plus C plus A تو نحن سوف نكتب في ترتيب A plus B plus C وبعدين سوف نكتب A معكوسا. شوفوا هو كتب هنا معكوسا لكن هنا هو نسيه A معكوسا أو B أو C. إن شاء الله من فاهمين أنتم. هذا سهل، هذا وفيش هذا صعب. تو هو كتب هنا تو سوف نكتب M0 M2 M4 M5. لو هذا ثلاثة متغيرات ABC تو سوف نكتب زهادة، سوف نكتب زهادة 0 to 4. ورجعنا هنا. أنتم يقرأ هذا التحويل بين الصور معيارية. ما هو يقول أنتم يقرأ هذا في اللغة العربية. لو هذا ثلاثة متغيرات ABC النتيجة summation هذا mean terms ضرب 1 4 5 6 7. لو هذا للجمع هذا زهادة. لو نحن نحتاج في ضرب max terms نحن نحتاج هذا تو ما سوف نكتب بلا كسر. هنا واحد هنا صفر هنا ناقص، بعد واحد وواحد هنا لن نكتب، بعدين هنا 2 3 ناقص سوف نكتب هنا 2 3، بعدين 4 5 6 7 تو هنا لن نكتب ثلاثة متغيرين. ये ثلاثة متغيرين. तो कम هنا 2 to the power n 2 to the power n مختلف قيمة. كيف؟ نشوفها شوية. لو هذا 2 3 كيف سوف نكتب 2 into 2 يساوي 4. لو هذا تو كم مختلف ہے. لو هذا 3 كم مختلف قيم.
C Ctrl V. كم هذا 8. خلوه هذا 4 2 قوة 4 كم هذا كم مختلف قيمة هذا 16. هذا 16 مختلف قيمة. نشوف هذا لو هذا 2 قيم تو كم هذا يمكن فقط 2 من 0 0 0 1 1 0 1 1 هذا يمكن فقط. كم هذا كله 4 0 1 2 3 4 عناصر يمكن. لو هذا 2 قيمة 4 تو كم هذا يمكن شوية أنا أختار بيكتشر زي شوية كبير. لو هذا 3 عنصر تو 2 قوة 3 تو كم هذا 2 قوة 3 2 قوة 3 كم 8 8 أين من 0 إلى 7. لو هذا 2 قوة 2 تو كم هذا 4 عناصر تو من 0 1 2 3 حتى هنا فقط. لو هذا 2 قوة 3 تو كم هنا من 0 إلى 7 من 0 إلى 7 كم هذا 8 عنصر 8 عناصر. لو هذا 2 قوة 4 تو كم عناصر 16 من 0 إلى 15. لا هذا خطأ هذا من 0 إلى 15 حتى هنا. هذا لازم أنتم تعلمون هذا. هذا 2 قوة كم هذا 3 متغيرات 2 قوة هذا كم 3 تو 8 قيم كل 8 قيم من 0 1 2 3 4 5 6 7 كم هذا كله 1 2 3 4 5 6 7 8. فهو يقول هذا لو هذا للمين ترمز جمع ولو هنا تاج مضروب برودكتس ونحن فقط بدل هذا ما هي ناقص سوف نكتب باي سوف نكتب زد. هو يقول هذا باهي أنتم حل هذا التمارين. هذا الآن أنا كملته. هذا محاضرة 6 إن شاء الله أشوفها في محاضرة واحدة. الآن كالنوغ ماب مازال هذا فقط بقي أنا كملته إن شاء الله أشوفها في كالنوغ ماب.
بارك الله فيك، مع السلامة.